سلام فتوات حوات نجوز حد سبات أحزينا زنبعت نايسومن مزراربيت كوينا زلا نقوالا خطفل بزح مسجدل تحلف سينجل مام ثريئنا ستراوت بل شاف كان حاليوتن زحزت فيلم حيزولكم متقلخو إذا فيلم نابوز حد سبات نختبت صح إتاب تحت زلانا إليك ملكت كم زوره تدار أخوم حقزوني فيلمنا خط جمر كلا كبيد كتوا وقوس زلوم سبات زنورو لزمسل مبزحتو نايت غزانا وتزارجا حد غزان رئي عبز غزا زنبرا جونيان آريان ستوهالا كلتا آدن غوالن كونا كلوا حد نكو دكيسن دهالوا جونيا بحلما نتاحو درحمام زلوا غوالا كهوسبيتال حقي فحيزاتان داوصت رئي بدحريو جونيا تتسئمو نغوالا نغنيقا نابيت تمرتن خطوسدا خطر دالوات جمر عبز اوان آريا عبيت مرتي نناي مسح بروغرام $4 أمسو توهيلهم كم زنورون بزحزن ملكعو كافت خفلي نسا بيناس اللي زي كفلت اتا ممهر لو ما انتي ناي قدن $4 حيسكن اخم زوالتا تحبر الله جونيا خاء اتا ممهر اوكد مخلهم تمهارو ديا تزاريبات كيلات حتى مو ازا ممهر نقوالا اوكد مخلهم تمهارو خمز وارد التامس فلتت بسنكا قوالا خمزي تخون سلزلا بوشتا ازيا تحرق بدحريو نقوالا حيزهتانا بيت مرتقو عزو تجمر مو جانا خاف جزان داوس أخلوا إتا جزا زكاري تاسبيتي جزا خراي تخفلوا له معلتي لما عنتو مخانو تنفتلا بدحريو قوالا حيزانا بمكين أندا خدت كلا أقات أمي حدا لماني أو أفافيت جزء كوينو ندال منتر أمو كتهو ندادليت انتو خونجن جنزب سلزي بالله حليفاتو تخد يخون مبار ازودي كم زيلو تسقيمو حليفاتو خد كيد سلزي دليت عبورس يزلواني كلن جنزب يزوك هزلخو بمبال عبورس أزن مراسانا تيم أوتيات هبو أبزوان إتا جزا زكاري تاسبيتي سلزرعيتا جزا خراكي كفل كسن لما نجنزب تهبلخ بموال كتقوايقات جمرمو جونيا خاء معالت دومو سلزخونه مشت متيا جنزبا كم تهبات حبرلا انتو خونجن إذا سبيتي نجرام سلزخونات لو ما عند كراي جزا تزي كفيلكي زلك وقحو أوتي خو فوقيه بموال تفرارحا أمود داتا جونيا نقول حيزاتانا بيت مرتت بس حمو لو ما عند جنزب سلة تقبل كالتفا جنزب حيزات الله كتمس مخانك قال آتيات الله تخد جونيا نفس راح تبصح خلا بزحات عماويل متسوم يصنحوا مو ناوش تأتيا كدانا ندغيرت كلا حلافي ريتشارد بممصا نمنتاي ترفد كم زلاكو قوايقا يجمر بدحريو داغوات قلتف كنا بسرح خيدي بلامو نساو نفس راح تمليسا حساب ندخفلت كلا اغاطامي حنت معلت زحالفو كريديت كارد زحازت سبيت تمصا جينيا دما از كريديت كارد سل زي يسرح كالي كريديت كارد نختهبات حتامو اتا سبيت جن از حريقه كل غزي اندي زخفللو بمبال انصرطيرات وص ابز اوان مسدا سبيت زنبر حدا من سيودي بحرقان ابطقو زنبر طرمزل علو ناب اغراي دربيلامو حلافي امصيو اب كند ندحنتا تጨنقو دحنادي خزبلا اب كد مسبات فز زيتبلي قلتيف وصي خصروغيه يبلا شعو جونيا نتزتسبر طرمز نختغحف مغحف نختمص ناب دغت وصمو ابز اوان حنت مسارحتا بممصا اغر خدحنادي خيلات حتا قصيلا دما زلوا صقم ካብ ገጽ ስለስተረደአት ንመድሓኒት መግዝእኮ ብዙሕ ገንዘብ ይኽትውድ ዘለኺ እንግዛ ቅርሽ ተቀበልን ብምባል ቅርሸውጥያ ክትህባት ፍትን ጂንያ ኸኣ ናይ ጓላ ናይ ምሳሕ ክፍሊት ገዛ ኸራይ ኣዝዩ ብዙሕ ናይ ሕክምና ወጻእታትን ከም ዘለዋ ዋላ እኳ ተፈለጠት ይኹን እምበር ኩሉ ነገር ባዕለይ ክገብሮ ይኽእል እየ ኢላ ስለተኣምን እዚ ገንዘብ ይቅበለክን ፀገም የውሉን ዶክተር እውን ካብ ሕጂ እንድሓር ጓልክ ከተማሓይሽ እያኢሎም እዮም ትብላ أبز أوان ناجينيا تليفون تصوع مو جينيا عالعلا كتريا خلا كامنا قوالا بيت تمرتي كم ستدولات فلت شعو جينيا انتاي دلو ميدولا كم زلو تردي اوا ساقام يولون نجيرات النيا $4 مزيكو كومية انتو خونا جنزا ممهر نقوالي أبكر نزوم كلهم تمهاروك توار داينا ورانتو لوممو بزحز الملكو عقن كالي ساقام سلزقوانفك ألتيف كن عيولوا جينيا موقحف خمس إلى نادجم سوات سلزدونجيت نعا كسوع أتر الرهيز بهالذي فترلو ريتشاردي متسمو تليفون دعللت سلز أنحطو عزيب باساجو جينيا خاء كامنا قوالا بيت مرت خمس تدولن كالتيف كن عسلز ولوانا يقدن كتكير مخانات حبرولو مو شعور ريتشارد ندحرقه أوش تسالة دقائق تمليسان ختمت زيت انققا جينيا نابيت مرتخت كير كتبل عبيت مرت تخفلو $4 كم زدليا تذكر مو شعون ريتشارد مشت سلزخونه دموزهم حزر $4 نخيبات محصنو نسو خاء ازو تبساچو ጭራሽ ገንዘብ ተሐትነ ለኺ ክትከድ ዘይትደሊ ተኾንኪ ختم ለስትኽእሊ ኢኺ ይብላሞ ኣመጥ ረሽታ ካሊ መማረጽ ስለዚ ይብላ ኣብ ኣፋፊት ስርሖም ናብ ዝነበረ ባንክ ብምኻድ ገንዘብ ጽያን ክትከይድ ትውስን
ጂንያ ናፍቲ ባንካ ኣትያ ገንዘብ ንኽህዋ ክትሓትት ከላ ብዝሕዝን መልክዑ ኣብ ኣካውንታ $47 ጥራሕ ስለ ዘለዋ ገንዘብ ክተውፅእ ከም ዘይትኽእል ይንገራ እሞ ካሊእ መማረፂ ስለ ዘይብላ ዳጉየት ናብ ቤት ትምህርቲ ትኸድ። ጂንያ ናፍቲ ቤት ትምህርቲ ክትበፅሕ ከላ እታ መምህር ኣርያ ናይ መጋግባ ፀገም ኣለዋ ኢላ ስለ ዝኸሰሰት ናይ ቆልዑ ተቆፃፀርቲ መፅዮም ንጓላ እንዳወሰድዋ ትረኽቦም። ሽዑ ጂንያ ነታ ሓላፊት ኣዝዩ ብዙሕ መድሓኒት ስለ ዘለዋ ካብ ጎና ክትርሕቕ ከም ዘይትኽእልን ብተወሳኺ ድማ እቲ $4 ፅባሕ ክትከፍል ምዃኑ ትሕብረላ እሞ ንሶም ግን እዚ ክሲ ስለ ዝመፆም ክትሓባብርዋ ከም ዘይኽእሉ ይነግርዋ። ጂንያ እታ ትፈትዋ ብሕታዊት ጓላ ዳበኸየት እንዳወሰድዋ ምስ ረኣየት ምኽኣል ኣብይዋ በጃኹም ነዛ ብርሃን ዓይነይ ክዕቢ ኣብ ክልተ ቦታ እዩ ስራሕ ዝሰርሕ ከምኡ ገይረ እውን ግን ኣይከኣልኩን ኣዝዩ ብዙሕ ወፃእታት እዩ ዘለኒ ተረድኡለይ እንዳበለት ትበክ እሞ እታ ሓላፊት እውን ንእሽተይ ክትርህርህላ ጀሚራ ፀገም የብሉን እታ ቆልዓ ምሳና ትኹን እሞ ናብ ገዛ ክመፂና ክንምርምር ኢና ክትዕቢ እያ ትኽእል ተኾይንኪ ሽዑ ክንፈቕደልኪ ኢና ትብላ። ብድሕሪኡ ጃንያ ካብ ጓላ ብምፍለያ ኣዝያ ሓዚና ተስፋ ቆሪፃ ጉዕዞ ትጅምር እሞ ኣብ መንገዲ እንዳኸደት ከላ ምስ ሙሉእ ቀልባ ስለ ዘይኮነት ምስ ሓንቲ መኪና ክትጋጮ ትብል። ኣብዚ እዋን እታ ክትገጭዋ ኢላ ዝነበረት መኪና ካብ መንገዲ ብምውፃእ ካብ ሓደጋ ይድሕና እሞ እንተኾነ ግን እቲ ወዲ ኣዝዩ ስለ ዝሓረቐ ንጃንያ ፀሪፉ ዝሰትዮ ዝነበረ ኮኳ ይደርብየላ። እዚ ወዲ ከምዚ ገይሩ እውን ሕርቃኑ ክወፀሉ ስለ ዘይከኣለ ደድሕሪኣ ክከታተላ ይጅምር እሞ ኣብ መወዳእታ ኣርኪቡ ይገጭዋ። ኣጋጣሚ ኮይኑ ኣብቲ ከባቢ ሓንቲ ፖሊስ ስለ ዝነበረት መፅያ ክትዘራርቦም ትፍትን እሞ እቲ ወዲ ናይ ፖሊስ ኦፊሰር ስለ ዝኾነ ሕጂ እውን ብብድዓ ክፀርፋን ከፈራርሓን ይጅምር። ኣብዚ እዋን እታ ፖሊስ ከምኡ ክገብር ከም ዘይኽእል ክትዛረቦ ከላ ንሱ ግን ንጂያና ካልኣይ መዓልቲ ተረኺበኪ ክቐትለኪ እየ ኢሉ ፈራሪሕዋ ይኸድ። ብድሕሪኡ እታ ፖሊስ ንጂንያ ገበን ስለ ዝፈፀመት ድራይቪንግ ላይሰንስ ኸርኢኒ ትብላ እሞ ብዝሕዝን መልክዑ እታ ፀገም ዝበሃል ዘይፈልየላ ጂንያ ድራይቪንግ ላይሰንሳ ኤክስፓየርድ ገይሩ ስለ ዝፀንሐ መኪናኣ ሓዲጋ ንኽትከይድ ትግደድ። ኣብ መወዳእታ ጂንያ ማይ ይሃርም ስለ ዝነበረ ሙሉእ ሰውነታ ብማይ ጠልቅያ ናብ ስርሓ በፂሓ። ብዝሕዝን መልክዑ ግን እቲ ንፍርቂ ሰዓት ዝፈቐደላ ሪቻርድ 2 ሰዓት ዶንግያ ስለ ዝመፀቶ ኣዝዩ ሓሪቑ ካብ ስራሕ ይሰጓ። ሽዑ ጂንያ ካሊእ መማረፂ ስለ ዘይብላ በልዶሞ ዘይሃበኒ ትብሎ እሞ ንሱ ከዓ ኣብ ኢድኪ ገንዘብ ክበከ ይክእልን ደሞዝኪ ከምቲ ኩሉ ግዜ ንገብሮ ብደብዳቤ እዩ ናብ ገዛ ክዝመፀኪ ይብላ። ኣብ መወዳእታ ጂንያ ናብ ገዛ ክትከይድ ከላ ሕጂ ድማ ክራይ ገዛ ስለ ዘይከፈለት ኩሎ ቁሑታ ካብ ገዛ ውፅኦም ሰንድዮ እሞ ማይ እንዳተሃረመ ትረኽቦ እሞ ኣዝያ ሓሪቓ ክትዛረብ ከላ መካረይታ ኩሎ ቁሑት ብፍንሽትራ ውፅያ ስለ ዝደርበየቶ መብዛሕትኡ ቁሑት ስብርብር ኢሉ ትረኽቦ። ጂንያ ካብ ኩሎ ቁሑታ ብዝበለፀ ጓላ ዝሰርሐቶ ፕሮጀክት ስብርብር ኢሉ ብማይ ተኣሊኹ ምስ ረኣየቶ ንጓላ ክትኣሊ ዘይትኽእል ሰነፈደ ብምዃና ኣዝያ ተሓዝን። ብድሕሪኡ ጂንያ ናፍቲ ትሰርሐሉ ትካል ትኸይድ እሞ ካብቲ ዝነብረሉ ገዛ ስለ ዝወፃኹ በተድራሻ ንሱ ክትረኽቡን ኣይትኽእሉን ስለዚ ደሞዘይ ብካሽ ሃበኒ ኢላ ተሓቶ። ኣብዚ እዋን ኣጋጣሚ ክልተ ለያው ናብኦም ይመፁ እሞ እቲ ሓደ ሌባ ኣብ ኣፍ ልባ ተለጢፉ ዝነበረ ሹማ ኣንቢቡ ደሓን ዲኺ ጂንያ ኢሉ ሹማ ፀዊዑ ቀፂሉ ድማ ዘለኩም ገንዘብ ውፁ ብምባል ከፈራርሖም ይጅምር። ሽዑ ሪቻርድ ኣዝዩ ፈሪሑ ዝነበሮ ገንዘብ ክእክበሎም ከሎ እቲ ሌባ ከዓ ንጂንያ እዚ ኩሉ ገንዘብ ናብ ሳንጣ እትውልና ይብላ እሞ ንሳ ግን ዝገበረት ጌራ ነዚ ሌባ ዘንጊዓ ሽጉጥ ሕዲጋ ትቆትሎ። ኣብዚ እዋን እቲ ካልኣይ ሌባ ስለ ዘምለጠ ሪቻርድ ከዓ ናብ ፖሊስ ብምድዋል ጂንያ እውን ምስዞም ለያው ትሰርሕ ከም ዝነበረ ተምሲሉ ሓደ ሌባ ተቐቲሉ ሓደ ከም ዘምለጠን እታ ሳልሰይቲ ግን ምስኡ ከም ዘላ ይዛረብ። ሽዑ ጂንያ ብዘረብኡ ኣዝያ ሓሪቓ ተቆትሎ እሞ ነቲ ኩሎ ሸሓት ገንዘብ ገዲፋ ንሳ ግን ነታ ደም ዝተፀይቐት ናይ ደሞዛ ቼክ ፈልያ ኣልዒላ ሒዛ ትኸድ። ብድሕሪኡ ሬይመን ብዝተባሃለ ፀላም ናይ ፖሊስ ኣዛዚት ዝምርሑ ፖላዊስ ናፍቲ ገበን ዝተሰርሐሉ ቦታ ይኸዱ እሞ ኩሉ ነገር ምስ ረኣዩ ነቲ ገበን ጂንያ ከም ዝፈፀመቶ ይርድኡ። እዞም ፖላዊስ ነቶም ሰራሕተኛታት ክሓቶ ከለው እታ ትፈትዋ መሓዛኣ ጂንያ ገበነኛ ዘይኮነትስ ዝሓመመት ጓላ ንኽትሕክም ላዕልን ታሕትን ትብል ተስፋ ዝቆረፀት ሲንግል ማም ምዃና ትነግሮም። በቲ ሓደ ድማ ጂንያ እታ ናይ ደሞዛ ቼክ ሒዛ ናብ ባንኪ ትኸድ እሞ ታሳ ንዝተባሃለት ሰራሕተኛ ትህባ። ታሳ ከዓ ታሴራ ኸርኢኒ ትብላ እሞ ሽዑ ጂንያ ዘጓነፋ ኩሉ ፀገም ብምንጋር ታሴራ ከም ዘይሓዘት ክትነግራ ከላ ታሳ ግን ሕጊ ስለ ዝኾነ ብዘይ ታሴራ ክትሰርሐላ ከም ዘይትኽእል ትሕብረላ።
شعو جينيا انت فراريحيا جنزب كتبن ايا تخون الى سلز حسبت اتا خافت ليباس تقبلت تاشقوط اوتي اخت فرارحة تفتنمو تاسا خاء كيرأيتا ناي حدقا اوان الارم بمتواق زخون اساقم كمستفترنا وحلافيتا ريبورت تقبر عبز اوان اتا نيكول استوالت نايز بانك ماناجر فيديو تتقيما نجينيا اختري اخلا او اقر جينيا حانت سانتا سلز نبرت عفتا سانتا نايقوالا بروجيكت اندابرهم مسرعيت ازي نقر فنج مسيلوا نا بوليس ريبورت تقبر تاسا خاء عزيا سلز فرحت مساز نبرا گنزو ياتهبامو جينيا گن انا ناتك گنزو يدلن دوم زئيه زدلت بلا بتحدد ما بولاويس جينيا ازي گمن كم سرحت مسفلطو نافت تنورلو زنبرت كباب بمخاد بزعوا اند حاتتو نريوم ابز اوان نتنكو گنزب هيواتو زوصت لما نكحتو وخلو جينيا عزيا لو حسب كم زخونتن ولا كوا نغوالا مدحنيت مغز زخون گنزب سينا تسقم سب تخونت نساگن كل غزي حاجز كم تغبرولو ينغروم بولاويس بزي ملكو نبوز حسابات اندحاتتو بوزع انفورميشن يكولو بتحدد ما عماويل نافت بانك خاطو خولو اتا ماناجر تريومو لما انت عصو سلازخونه كم زي سرحو تحبرلهم اتوم عماويل كن اوشت انتا يفتر كم زلو سلازي فلطو لما انت كوناي سراح معلت ايو كناتو انا نداولو نداتو قايقو خلو اغاط امي جينيات سوم عمومو صقم يولو نخلو مئتو يوم تبلا وسيخا دما نسافتا تشيك زلوا دوموزات راح خم تدلن انتو خونا گن اذا سرحتنيا اذا كل گنزب وسد اندابلت تصقملا خم زلا تحبرلامو نيكول بزترغاغ منفس نتاسا اتزبلتك گبرلا تبلا شعو جينيا ترغاغيو ززاربان صقم اخسم عزخلن سب مركابا ابز افافيتكم زلو سوبر ماركت كم سرح تفلطن ايا نمنت ايا اوكم زي عينت صقم اندهالخو تاسيرا سلازي حاسك گنزب يبكن تبلن تبلا نيكول كا ازيا بلحن زترغاغتن سب سلازي نبرت صقم يولون اني فلطك ايه كل نجر دما كفت حلك ايه تبلامو بدحريو ترغاغي انكعل لا يجمرا بتحدد ما بولاويس از بانكي سرق كم زلو سلز فلطو بوزحات مخاين ناوز بانك متين داخو نري ابز اوان كافتم ناوز بانك كناتو ان انداولو يكاتو عزنورو سبات اتحده جينيا كيرايتو بدحريتان داغوي ناب اي قرمو شغوط اخح دغا خبل اغاطامي قديما نيكول سلز وچچت جينيا ناب لعل توكيسا اتوددما سعيتو واي ودق جينيا نوالا حدا سب كتبدل يخون كتطق حساب سلازي بلا ازك حزافتينو زنبر ودي داغوي وط انداخده طرقميلا تريو بتحدد ما بولاويس اوشت دمص طيت سلسمعو تطنققو እንዳተخاتاتلو خلو اتودي مسكالو سبات كويني وصمو بزحوا وشت زلو ነገር يحتو بدحريو اتاني بوليس ازازي تريمند نافت بانك دويلا نجينيا كتعللا تفتن جينيا گن انا ليباي كونكون كسرق مصاخون مساخوم يعللن انا زدل گنزب ايو غالي تطمي ازلا بسنك متمايا دما محازوتا يلاغصولالو ولا حد كحگزني كالن بجاخون تردو ليتولوم قصيلا دما نايت بانك مغارجاتات نخعصو تغبرمو او خلا عباي سبيت تصقيمن مسرايتن ومبرنطيا كفتبلن بدحريو كخيد زدل سمنتهاليو كخيد يخيل يتولوممو او زنورو كلت عبيت مصامدي وطيم خدو بزغر ملكعو جينيا ولا كوا تليفون يعللن تبلت كافتو موشت تعاطيوم زلو سراحتنياتات گن اتا حنتي فيديو اندقرصت بلايف تسدو سلازلا كل سبي كاتاتل ايو زلو جينيا ومبرنت يعني كلهم سبات كفولتو لمو ولا حد يغبركم من بجاكم مسايكونو نسخم انتوطيكم كقتلون ايوم تولوم ازي زرعيت ريمن دما تاواي ليبا ايو شغوط حيزون سبات زكانخن ازي ليبا زي كونتس نايبا على زخونه صقم يجو زلو وايل حاسيبا حجون تليفون دويلا نخترغاغات فتن جينيان اوفيسر ريمندن بسترغاغ منفس كعللا خلوا زحامه متغالي نخحكم كبل او كل تبوتا اندا سرح خو يحكما نيره غالي بسرعته خمغبا سلازي كالكو گن كابيت مرتي غالي وسيدوم لي دومو زي كقبلنا بسرحي مسكدكو خا اتليبا او اف لبي استلطف شو منبيبو شو ما يسلز صوعن طراح اتنخي زرف زدحنكو وحلافيه نا بوليس دويلو انا ون مستون بولاويس كم زنوركو غليصو تبلا جينيا كل زربا ببخيات تعجبك خون كلو كابعينتا انقعن بعاتي وحزلو جينيا زربا اخت قصل كلا ناي غالي مدحانيت ازو كباريو انت خونا گن زحگزني يلن اجو خزبلني يلن كل سب كم بدلنيا ايزريني غالي وسيدوم لي بمبال امريرات زارب از زربا بوزحات سبات بلايف كريو خلو ازيوم حزينوم لبوم تتنكيفوم نريوم
ናይ ጂንያ ዘረባ ንሬይመንድ ብዛዕባ ተሓሳስባኣ ንኽትዝክር ይገብራ እሞ ንሳ እውን ኣዲኣ ሲንግል ማም ኮይና ከም ዘዕበየታን በዚ ምክንያት ድማ ከቢድ ኩነታት ከም ዘሕለፈትን ከምዚ ዝበላ ኣዴታት ድማ እቲ ሕብረተሰብ ጽቡቕ ግንዛቤ ስለ ዘይብሉ ደፊኡ ከም ዘጽድፈን ትሕብረላ። ኣብ መወዳእታ ጂንያ ኦፊሰር ኦሊቨር ምስ ዝተባሃለ ፖሊስ ብመኪና ተጋጭያ ከም ዝነበረትን እቲ ፖሊስ ከዓ ዳግማይ ተረኺበኪ ክቐትለኪ እየ ኢሉ ከም ዘፈራርሓ ትሕብረላ እሞ ሕጂ እቲ ፖሊስ ምሳኹም ሪእዩ እየ ስለዚ ንሱ እንዳሃለወ ናባኹም ክወፅእ ኣይክእልን ትብላ። ሽዑ ሬይመንድ ዳሓዘነት ነቲ ፖሊስ መርሚሮም ከም ዝረኽብዎን ኣብ ቀይዲ ከም ዘእትውዎን ቃል ተኣትወላ። ኣብዚ እዋን መስዮሎ ይኹን እምበር ናይ ጂንያ ዛንታ ብላይቭ ዝረኣዩ ሰባት ኣብቲ ባንኪ ተኣኪቦም ፍሪ ጂንያ እንዳበሉ ደገፎም ዳርኤዋ ንሪኦም። ጂንያ ኩሎም ዘጓንፍዋ ጸገማት ነቶም ምስኣ ዘለው ሰባት ብምንጋር ኣብ መጠረሽታ ነታ ናይ ባንክ ማናጀር ንኒኮል ኣነ ሓደ ነገር ተኾይነ ጓለይ ዶ ተዕቢለ ኢላ ተሓታ። ኒኮል ድማ ካብዚ ምስ ወፃና ንበዓል ቤተይ ክሓቶ እየ ርግጸኛ እየ ሕራይ ክብለኒ እዩ ኣነ ድማ ብሓላፍነት ከዕብየልክ እየ ብምባል ቃል ተኣትወላ። ኣብዚ እዋን ኣጋጣሚ እታ ምስኦም ዝንያ ዓባይ ሰበይቲ ኣተነፋፍሳኣ ክቕየር ስለ ዝጀመረ ጂንያ ፈቒዳትላ ኒኮል ሒዛታ ትወፅእ እሞ እዙይ ዝረኣዩ ኣብ ደገ ዝነበሩ ሰባት ብተግባር ጂንያ ኣዝዮም ይሕጐሱ። ኒኮል ምስዛ ሰበይቲ ኮይና ንደገ ምስ ወፀት ሬይመንድ ተመሊስክ ናብ ውሽጢ ኣይተኣትውን ኢላ ኸልኪላታ። ንሳ ግን ኣብ ውሽጢ ዘሎ ጸገም ብዝተረጋግአ መልክዑ ባዕላ ክትፈትሖ ስለ ዝደለየት ዝገበረት ጌራ ንሬይመን እሚና ተመሊሳ ናብ ውሽጢ ተኣቱ። ድሕሪ ንእሽተይ ጻንሒት ናብ ጁንያ ብሓድሽ ቴሌፎን ይድወለላ እሞ ካብ ሕጂ ንድሓር ነዚ ኬዝ ዝመርሕዎ ኤፍቢኣይ ምዃኖም ይሕብሩላ። ጂንያ ግን ብዘይ ሬይመንድ ምስ ካሊእ ሰብ ክትዛረብ ስለ ዘይትደሊ እዙይ ክኸውን ከም ዘይኽእል እንዳነገረቶም ንሰምዓ። ኣብዚ እዋን ኣብ ናይ ጂንያ ሳንጣ ዘሎ ናይ ኣርያ ፕሮጀክት ድምፂ ኸስምዕ ስለ ዝጀመረ እቶም ምስኣ ዘለው ሰባት ፈንጂ መሲልዎም ፈሪሖም በጃ ክንደገውፁ እየ ይብልዋ። ንሳ ከዓ እዚ ነገር ፈንጂ ከም ዘይኮነን ናይ ጓላ ፕሮጀክት ከም ዝኾነን ብምንጋር ክተረጋግኦም ትፍትን እሞ ኒኮል ግን እዚ ነገር ኤፍቢኣይ ተሪኦ እሞ ቦምብ ስለ ዝመስሎም ክመፁ እዮም ስለዚ ናብ ካሊእ ሓደጋ ከይኣተና ነውፃዩ ኢላ ትእምና። ድሕሪ ንእሽተይ ጻንሒት እታ ቀትሪ ጂንያ ምስቲ ፖሊስ ክጋጨዎ ከለው ዝረኣየት ፖሊስ ትመጽእ እሞ እቲ ጂንያ ዝተዛረበቶ ኩሉ ሓቂ ምዃኑ ንሬይመንድ ትሕብረላ። እዙይ ዝሰምዐት ሬይመንድ ከዓ ኣዝያ ሓሪቓ ናብቲ ፖሊስ ብምኻድ ብቡኛ ተሃርሞ እሞ ካብ ኩሎም ተፈልዩ ንኽእሰር ትገብር። ብድሕሪኡ ሬይመንድ ናብ ጂንያ ብምድዋል ሓቂ ኺኢኺ እቲ ፖሊስ ኣፈራርሑኪ እዩ ንሕና እውን ረኺብናዮ ኣብ ቀይዲ ኣእቲናዮ ኣለና ሕጂ ንኹሎም ሰባት ስደድዮም ትብላ። ጂንያ ግን ከኣምነኪ ተኾይነ ስእሉ ስደድለይ ትብላ እሞ ሬይመንድ ናይ መስመር ቴሌፎን ስለ ዝጥቀም ኣይከኣለንን ትብላ። ጂንያ ኣብ ህይወታ ብዘጋጠምዋ ጥልመትን በሰላታትን ሰብ ምእማን ከቢድዋ ነቶም ዝሓዘቶም ከም ዘይትሰዶም ትሕብረላ እሞ ብዘሕዝን መልክዑ ኤፍቢኣይ ጂንያ ክትተሓባበርና ስለ ዘይከኣለት ብሓይሊ ናብ ውሽጢ ክንኣቱ ኢና ይብሉ። ሽዑ ሬይመንድ ነዚ ነገር ክተስተኻኽሎ ስለ ትኽእል ምስ ኤፍቢኣይ ተቋይቓ ነፍሳ ናብ ሓደጋ ውዲቓ ናብ ውሽጢ ብምእታው ስእሉ ተሪእያ እሞ ጂንያ እውን ነቶም ሒዛቶም ዝነበረት ሰራሕተኛታት ትሰዶም። ኒኮል ግን ካብ ኩሎም ተፈልያ ኣብ ውሽጢ ምስ ጂንያ ትተርፍ እሞ ክልቲአን ክዕልላ ከለዋ እንተ ተኣሲረ መጺኺ ክትርእኒ ዲኺ ኢላ ተሓታ። ኒኮል ድማ እወ ክመጽእ እየ ትብላ እሞ ንኣርያኸ ንምስሓ ገንዘብ ክትከፍልላ ዲኺ ብምባል ኣብ ውሽጣ ዘሎ ክትገብሮ ብዘይምኽኣላ ጣዕሳኣ ክወፀላ ዘይከኣለ ሓደ ሕቶ ተሓታ። ሽዑ ኒኮል ንኣርያ ከም ጓል ኣርያ ኩሉ ነገር ከም ትገብረላን ብተወሳኺ ድማ ክንደየናይ ትፈትዋ ጅግና ደ ከም ዘለታ ክነግራ እየ ትብላ እሞ ጂንያ ሒዛቶ ዝነበረ ሽጉጥ ተቐምጦ። ኣብዚ እዋን ጂንያ ቴሌፎን ይድወለላ እሞ ኣልዒላ ክትዕልል ከላ ኣዲኣ ንምንታይ ባንኪ ትሰርቂ ኢላ ተሓታ። ጂንያ ድማ ኣዝያ ሓሪቓ ስምዒታ ምቁፅጻር ኣብይዋ ዓውዓው እንዳበለት ኣነ ከምኡ ይግበርኩን ኣነ ዝደሊ ደሞዘይ ጥራሕ እየ ጓለይ ቆልዑ ይስሕቕዋ ኣለው ክትበልዕ ኣለዋ መድሓኒት ክገዝአላ ተኾይነውን ደሞዘይ የድልየኒ እዩ ትብላ እሞ ሽዑ ኣዲኣ ከዓ ተረጋጊኢ ጂንያ ብምባል ትማሊ ምሸት ጓላ ኣብ ሆስፒታል ከም ዝሞተት ክተዝክራ ትፍትን። እዙይ ዝሰምዐት ጂንያ ኣዝያ ሰንቢዳ ትማሊ ምሸት ዘጓነፈ ክትዝክር ትጅምር እሞ ትማሊ ምሸት ጓላ ኣብ ሆስፒታል ከም ዝሞተት ትዝክር። ጂንያ ሞት ጓላ ኣሚና ክትቅበል ስለ ዘይከኣለት ኣብ ናይ በዓል ዓለም ኣትያ ጓላ ሞይታ እንዳሃለወት ንሳ ግን ኣንሶላ ሓቂፋ ካብ ሆስፒታል ብምውፃእ ንጓላ ዝሓቆፈት መሲልዋ ነታ ኣንሶላ እሩር እንዳበለት ናብ ገዝኣ ሒዛቶ ኸይዳ። ብድሕሪኡ ንጎተሲኣ ኣብ ጎና ጓላ ዘላ ዳመሰለታ
بينا تعلل نيرا عبيت تمرت مسوز حون بينا اندهالوت نساقن مكينة أكفيتا نقوالا كم زوردتا تحسب مو فش خيلاتشاو بمبال دافانوتان رئي جينيا أبسرح دهالوت كابيت تمرت زدول الليلن سرحاف كيدانا بيت تمرت مسكدتون قوالا كحدقوا وايفتنون مخنياتو قوالا بيوت يلان حجي جينيا كل نجر بريولا نيكول قوالا كم زموتت تنجرامو نيكول دما يفلت إيه أما جمرياكو صبو غير يفلتك إيه لكنيرت بلا أبزوان جينيا بسنك زلوا جنكت أو حي الحساوة معبل تتحلمو FBI بالعال سيروم بمقتاو نجينيا توكيسوم كود قوا خلو نيكول دابخيت سلزربشتوم قوتيتوم داوت قوات رئي إذن قروون جينيا بسنك جنكت أو حنقولا زفترتو إيمبر كساب حجي أو وشت إيان زلوا بدحريو نيكول الرقاقيا بزيت أقام حزاتات وصق نيكول انجينيان إيدن لعل جيران داخدا كلوا ريمان بدحري تنتمس أمو جينيانا مدبر بوليس كتكير سلزلوا إيدا بموقعت أسرع بدحريو جينيا أمكينا آتياخد كير كلا بوزحات سوات جيكنا دمن باران ناي كلن حاسابن كجلس أزيك على ديتات تمثاليت مخانان دا جلس أورينا فيلمنات ودا فتوات أحوات نسوكم تتخونو نجينيا تاي مفردكم لا حاساوكم أوكم انتصحافوا لي إذا فيلمنا بوز حسابات نختبصح لايك موالكي ترسعو أو كسالي بخالي إسرح خسام راخر سناي كونو لي